اي وصل سي والله ما تادن وفرح سنه وقت القاضي انا حتى سيده كل انا من ربنا قال الله اي محاي حرت وحنا هدد كان سيده انا كل اول اسمي انا نلين شقوم بنسوي معنا وحنا هدد كرسكي قان ها مرك وحان ربي مدام طايق في الاخلاق له قرحان سومالي نمد كم وقت ما انت وقعت علن كي حرن ما شاء الله والدنيا ده ها محرمين عن كوسو برنك تحرير كي محاوي وحكى لماها معناها شيكو ولا صعد حرير معناها شكانسي اوكي وحن ماها ان لكن سي ويل في عنا يا تادقة thank you you're so sweet مركا قهد الله يا ويل حن ما تهد ويل في عنا توا مركا سوكلي لكن واحد كويدين هل واحد كويدين كرا ها واحد باي ويدين كرتا انا جواب تديار كولا اوكي ان اذي واحد حاسم الليد هاي Are you okay? You have a headache? What did you say to me? I'm sorry. I'm not going to be a good one. I'm sorry. I'm going to be a good one. I'm going to be وحيدة تجارك هذه حتى أو بي إم دبليو جا أن أنا وحديد أبو كان ده الشر هذا وحي أي شيء يسي سد أنصي بدن تاعي إنه نقطة حاس كيجا وحق ده لو صارنا إنه كنا برفكي بدنا يودي أي أهل مرلس لتي قاري أو أي ودتي يا بوليري صار حضنا صار بركان سيها المرموندة دي بحان كتري صار Oh my God, unik sewa yang unik menoli hai. Unik menoli ya. Oh my God, that's so sad. Lakin unik ya hai hada. Oh hai saya dah sedih deh. Mana anik hoya deh. إن شاء الله مستقبل كان أضاح هندون صماها Yeah, of course أنا أنقناي هو يعمل إنه قادق هو يعمل أدى أنقط أبانا أبها أبانا أنا أجوغو وحواك والولين مهبتا Yes, yes, of course That's why أقوم دورتي حتى يقف قلبي فيها دلنا ما لأرون أهانتي دريمي كرات لبنها وحتى كل كاليها نلشة كل كاليسة نلشة طا كم حتى ما حد سنة بس كلها هاي إن ويل في عنا وات هاي عبوا في عنا وات عملنا وخذ حريرك ما أقبش yes ما أقبش سوا of course وكيف راح السنة أنا أقولان شو صارت بعد دائما نداء وعصن ندا وقع وحول وما ديبا هارون ان سؤالها مروا انا كابديو قصه ادحنا يا ايشك زي لكن واحد كلمك ويدين كرا سؤالك ما ديبا ويدين كرا تقديار سؤالها ها سؤال شنو حاوي حاسك هذا ولا متجعش هاي ما حاسك اللي مطي ويبقى اللي مطي معناها مري اغراضك على انا صادق
مايا وار امتى تاس حد اضانول ها حد واحد جاي لي وجرم الله اضانول اقول اقفت اقول ديس لا اوكي اوكي واي صاما ها اقول دورتي دي وادن دمال انو عاسا ها مفهمي ساعة بك ادبان وفرح صراحة انا نسفهني ادبان وفرح صراحة انا تسولي ويسي اروح لهذا dahabshiil oo la jaan qaaday isbeddelka tiknoolajiyada kuna fududeynaya hanaanka aad lacag u diri karto waxa uu hadda ku soo kordhiyay in marka aad lacag dirayso aad ku bixin karto kaarkaaga bangiga dhammaan xarumaha dahabshiil ee qaarada Yurub abka dahabshiil oo aad kala soo tagi karto Play Store iyo App Store ayaa ku sahlaya in meel kasta oo aad joogto aad lacagaha si fudud uga diri karto sidoo kale website-ka dahabshiil ayaa si fudud lacag uga dhex diri karta goob kasta iyo goor kasta lacag kasta oo aad dirto waxa uu qofka lacagta u dirtay si kama gudahoodu ku helaya adeega e-dahab ee mobilkiisa gacanta waxa loogu shubi karaa koonkiisa bangiga dahabshiil ama waxa uu ka qaadan karaa dhammaan barnaamijyada dahabshiil ee dunida dhaladeeda dahabshiil hawl fudaydiyahaaga maaliyadeed Naktan yaway Ya Yaway Naktan يعني هوشة؟ قبر سومالي يدوى قبر سومالي ناهو أركي ساوشة كدي خف كاناي حاس كيغو واي قبل آن حاس كيغا؟ صوتا هادا ديس حاس كيغا وين دمتا ورياء ماني قاعد انتي ورمانا دمتا شكرتا ورمانا دمتا شكرتا شكرا فضانا شكرا ويدية قرمان كل وين دمتا Haskiga sota hada dhaysay haskigi way dhimatay warmaan aad intay gormaan ku dhaway dhimatay haddeertaan dhaysay haskigi way dhimatay gaari BMW shil ku gashatay gaari aan tahay taasi ku ogaatay la ma ka ku jiray maxay ina masaleen ma ku baxday qof saan miyada ahayn oh my god ana dhimo ma naagta iska cil seriously naagta iska cil naagta iska cil gabadha soo mal afkiga naagta iska cil gaariga aan wato say ku ogaatay shay gaariga wato say ku ogaatay ma guriga ila degan tahay ana ma guriga ila degan tahay shay ana horta ma guriga ila degan tahay guriga qofkii ila degan waraa waadiga say ku ogaatay gaariga wato guriga ma arkin baxta tele ka madawaniin maxaa ina bisa guriga isla rata ina burburiso ya hata ita asha wala ma ishi gatid aniga ma ka u qayb sawa macnaha gabadhan kaliyan jeclahay xaaskiga shaqo oo imaana meesha حاتيلوسا محمد شلو يدير انت كو شيغو يا محاك برت كو ديغ مارك شقه شقدا محاك اللي كدخي مارك شقدا محاك على نخي معانا كدخيا يا دي ويل كان هذا وسلع عشينين وجعل بو اي شيغنا ما انا قسم بحو دهاي حسكي واي قد فوت وحاورا وقف كو فدي مد مد لو دغور وقف ارزايلك غور كو فدي مد لا باي هرت السوق الهي حاسكي واجعل ورهم حالها حتى صوتا ديس عنقي وحا اوروا هويو maanaad wilkiga u raadinaysaa hooyo naagta adoo nool rabta inay ku dhexshay iska cid anuu nool dhexda soma abaya igaraanina xoo anigu ma ogeyn ninkan intuu xaas lahay abaya dhimma lahan dhimanka soomaalida ceebtooda ma waa caadada inay dumarka kala qariyaan ma fahanti mid walba xabsi ay ku xidhaan hadhowna madaxa isku keen geliyaan dhimma lahan wax ma kuu qabi caadi waay you're so sweet I love you thank you so much hayo bye man والله انا ما كعلنا كعلنسه ردها ولا صحيح كعلنسه ارباط الفيلم لا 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 يقصر بوا ارقنا علنا والله على كل حال كاميرا كعلنسه الفيلم اني قاعد انا كعليا والله بالله لا لو شبع قصي علي وفير ده بيجي شو تنيو كان اللي ده علي ريح برت صحونت يقول انت واحد طنطا قد ما هو انا صرت انا بقول مره كعلينا ايوه صمالي كي ما حسست ايلا من فور والله وايد شفت صمالي والله ده حاسس بشكتين والله وايد ديف حاض مع ستي مات ولك معله وراه فين ايه خفت ان فيديو شفت حاط فيه شوف لا ما حوالك حبك لو شوف ماي هات انا لغا وش صعب ورمايا مو تسوي اسمس انت سوق على منك تي
انا دوبا يسافرنا هالمرة دوبا تسقط هالمرة هالمرة هي ضيع ابوها في روحه وسوس هالمرة ساعه قرتنا لدانيه هالمرة قرت هالمرة اه لو علنا كسعه عاد اسكدك عاد اسكدك نيو وحن دغ واوينا داونا نعيبيني نسعه واح في عنا ادواج عجلك يجوك ما نجعل على مركب جوك ما نجعل على مركب كان متروس سفير انا لفرت هذا اللي عسمه وسي حتى احن براها هي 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 ولا انا عطله واح كحب صعاي ارجع لي هي شنو هذا طبعا فريسه هي ديار ما حضروا شلاي موقته ولا كدغوا ساي علم والله انسان ما كير دهي سوري حتى قرت دك عاطلني واحد خوك بدل ملك فيري يا عين سوري مان هذا صار يا قفطان تبلا وينها